ویور تساں اے سوچیندے پئے ہوسو نا، تے تریجھی ݙیہاڑ ساݙا ولاگ کیوں نہیں آیا؟ ساکوں تھی ڳئے بخار۔ تے اس واسطے اساں تریجھی ݙیہاڑ ولاگ نہ سٹیسے۔ اڄ کل طبیعت کا سیٹ تھی ڳئی ہے، دوائیاں شوائیاں گھندے رہ ڳئے سے، کا دھانتے دھونتے سے، کا وال مال بݨوائے سے، فریش تھئے سے۔ اڄ میں کہ ویوراں نال ولاگ سٹارٹ کر چھوڑاں۔ ویور ایں نہ کہ تریجھی ݙیہاڑ کتھاں گم رہ ڳئے۔ میں اس واسطے بنے پیا پراݨی لوکیشن تے، پیاری لوکیشن تے کھڑا تھیا۔ میں آکھیا اتھاں کولوں ولاگ سٹارٹ کراں چا۔ کئی کئی ویلے ݙٹھے نی، آواز اڄ وٹا کھڑے ویور۔ تساں لازمی ݙسݨے۔ سارے پاس سورج لاہوݨ والے۔ اڄ ولاگ لیٹ سٹارٹ کریندا پیاں۔ تے ݙیکھو تساں، مطلب اتھاں جیڑھی جا خالی پئی ہے نا ویور، تے اوں جا تے کش وڑی پئی، ماشاءاللہ تہاکوں ݙکھاوݨ نال۔ 1، 2، 3، گو۔ ݙیکھو، اے ݙیکھو ویور، اے وڑے پن وصل، مطلب وصل مطلب وڑے پن، ݙٹھے نی؟ اے ݙیکھو کئی کئی جا تے مطلب ݙسدے پئے ہوسن۔ تساں اے ویور ݙٹھے نی، اڄ طبیعت ڈاؤن تھئی کھڑی ہے اس واسطے۔ ݙٹھے نی؟ خوبصورت لوکیشن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے پاسے بالکل سورج لہہ چکے، ݙٹھے نی؟ اے سوچیندے پئے ہوسو تریجھی چوتھی ݙیہاڑ ولاگ کیوں نہیں؟ اساں ولاگ تاں سٹارٹ نہیں کیتا۔ بھرا دوست، السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہے، سارے چینل کوں مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال کر گھنو۔ اڄ کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ ویور ولاگ بݨاوݨ والے اساں ہݨ ولاگ سٹارٹ کریندے پئے۔ تے ویور تساں اے سوچیندے پئے ہوسو، اے پراݨی لوکیشن تے انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ اڳلے سال، مطلب ہے اڳلے سال انشاءاللہ رجب بٹ they برابر دی چھوسوں اساں۔ انشاءاللہ تساں سپورٹ ݙیو، اساں رجب بٹ they برابر دی چھوسوں، ولاگ بݨیسوں انشاءاللہ اچھے اچھے۔ تے جیڑھا مطلب ولاگ ساݙا بݨیا پئے نا، بالکل ولاگ مطلب بݨیا پئے نا جیڑھا، او مطلب ایݙا چنڳا ہے، ایݙا خاص ہے، ساݙے واسطے خوشی دی ڳالھ ہے، تہاݙے واسطے خوشی دی ڳالھ ہے۔ ایں خوشی دی وجہ کولوں تساں مار گھنو چینل کوں سبسکرائب۔ تے انشاءاللہ میں مطلب ہے ولاگ مطلب ہے نہ بݨینا ہے، میں آکھے اڄ دی ݙیہاڑ چکدی ہے، بس فجر دی ݙیہاڑ چکدی ہے، اس واسطے ہݨ ولاگ میں بݨائے چا۔ ݙٹھا نے بالکل سورج لہہ چکے، سنگتاں دو ویندا پیاں، ݙیکھو اے ماشاءاللہ ہر پاسوں گندم گندم ہے، گندم گندم ہے۔ لوک میرے ہݨ اتنا ݙیہدن آہدے اے مطلب ڳالھیں کریندا ودے۔ ہݨ ویور ساݙے وستی والے مطلب وستی اساں میں سنگتے او ہݨ مطلب اے ڳالھیں کرن، مطلب توں کیمرہ کیوں نپی ودے؟ اپݨی کامیابی دی سیڑھی تساں چڑھاوݨے ویور۔ ہک وار ساݙی وستی والے کوں ݙکھاوݨے کیا چیز ہے، کیا چیز بݨ چکے۔ تے انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے تاں چینل کوں مارو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے چھوڑݨا ہے۔ ولا ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔ جیڑھا ولاگ بݨیا پئے اوندی انتظار دی راہوݨے، وݙا خاص ولاگ بݨیا پئے۔